ትግራይ አይዶል እሺ ሽምካ ኢፍሬም ሃይለ ይባል ካበይ መጽኻ ካብ አመቀለ ነይረ እዚ ካብ አክሱም የመጽ እሺ ታይ ደርፍ ሒስ ካለ መጽኻ ናይ አብራር ዑስማን ንፋስከ አትዋሩ ጽቦ ቀጽል ንፋስከ አትው ፍቅርና ከይከውንዑና ክሳብ እዋኑ ዝበጽሕ ጽቡቕ ሕልምና نخالي اي تنغري مستر كلتنا افدقنا يلبين عاخته خفيتو ترفي بوتا يلن كالنخاتو كم دلاي كتاطحينات كيبينخي زترفنت اللوف ديلو يخبكي تلبي تبحيو مهدرنا يمسلخي حماقن صبوقن هوشتو زعاكو قليز كازي ودا حبريتا مسلخي زلاكواي مسلنن تتكبوتاخي زلاكواي مسلنن تتكي بوتاغي نفاسكي أتو فقرنا كي كونعونا الشي إفريم بتعم صبو جن صبو دم تسلكا تايريل كالو خوغ عب مدراف افتتحوت دمصي كتورد تتفليتكا توصلخا خفت قنيت اتدمص نممصاي مثلن حسبكا قنيت توصلخا تقنيت تسديدكا يخا تدرفي يفرسلو مالتي او كتابون كومو جن تعتو يخا تمليسكا تناي درف مردا صقم زلكا يمثلن كتسرح خلخا جن ادمصو نخاي توص مالتي نقدماي زور باي صبوي ايفي انا تحتوايون تبوتشينيو بتعم على سليسخا يغاتج ايت خايو او تموتشيني قال لو على خاله تفليطات كايا وكتاب توصت لها كومبليتلي لو خالي ميجر يخات خالي ميجر تردي خاني دحر تملست لها لا لافتا اي فورم تملست لها بقطتا بتال غير خايا ميجر خوين خاودي خايا بتانا مجمريا خون خاي سريح خايا سلازي او حنت درفي بخلته ميجر سريحها مالتي زي خبات تنقاقي تدلي خبيد خالي نغير بتاع حريف ام ميجر تطنقق طرحم بي لاي بتاع حريف او خلا ازور نغانا ثانك انت دمو شكرا لله اخلي ثانك يو تግራይ አይዶል